السلام علیکم ورحمۃ اللہ۔ من لوٹاں عید ءِ لہتے احکامانی ذکر ءَ بکناں۔ عید ءِ احکام ہمیشاں، نماز ءَ روگ ءَ پیسر مردم غسل بکن، ہنچو کہ جمعہ ءِ غسلیں، غسل بکنتیں، وتی ہما نوکتریں و شرتریں و بہتریں گداں گورا بکن۔ سنت ہمیشیں کہ عیدگاہ ءَ عید ءِ نماز وانگ بہ بی۔ اگاں عیدگاہ نیستیں، جامعہ واننتے یا کہ عیدگاہ ترا چہ دیر، گڑا پرواہ نیستیں کہ جامعہ توکا بوانے یا کہ مسیت توکا بروئے بوانے عید ءِ نماز ءَ۔ و سنت ہمیشیں کہ مردم پادانی برو۔ اگاں مسیت یا کہ عیدگاہ دیریں، مردم ہولاکی ءَ سوار بی، گڑا پرواہ نی، جائزیں۔ و سنت بی نبی صلی اللہ علیہ وسلم ہمیشیں، تو اے راہ ءَ روئے نماز ءَ عید ءِ، گڑا پچ ترگ ءَ وتی راہ ءَ بدل کن، دگہ راہی ءَ بیا۔ رسول اللہ علیہ الصلوۃ والسلام ءَ ہمے ڈول ءَ کتا، شتا عیدگاہ ءِ نماز ءَ، پچ ترگ ءَ وتی راہ بدل کتا، دگہ راہی ءَ چہ اتکا۔ افضل تر ہمیشیں۔ و عید ءَ بایدیں مردم اظہار ءَ بکنتیں گلی و خوشی ءِ، اے چے مئے مسلمانانی عید ایں۔ ہنچو من گوشتگ ءَ شرتریں گداں مردم وتی گورا بکن، وتی جنین چکاں بسمبہینی، شرتریں گد گورا بداں و چکاں اگاں عیدیہ ہستیں عیدیہ بدنتیں۔ عید ءِ روچ ءَ وتی بہلی ءَ یلو کنے و حق و پہلی کنگ، مبارک باد دئیگ، اے جائزیں۔ عید ءِ روچ ءَ نبی صلی اللہ علیہ وسلم یا روچے لوگ ءَ وتی تچک بیتیں، چادرے چو دیم ءَ پر بی، بی بی عائشہ نندوک بی، کسانیں جنک ہمدا رسول اللہ ءِ کرا نندنت، طبل جناں و گانا جننتیں۔ گڑا ابوبکر داخل بیتیں رسول اللہ ءِ لوگ ءَ، زہرگی گوشتیں رسول اللہ ءِ لوگ ءَ چشیں کار بئیگیں، طبل جنگ بئیگیں۔ رسول اللہ علیہ الصلوۃ والسلام وتی چادر ءَ دیر کن چہ دیم ءَ، گوشتیں، بلے یا ابوبکر، اے مئے عیدیں و درستیں قوماں عید ہستیں۔ اشی مقصد ہمیشیں کہ عید ءِ روچ ءَ بایدیں مردم وتی گلی ءِ و خوشی ءِ اظہار ءَ بکنتیں۔ ادا من لوٹاں توضیح کناں، چیا باز مردم ہمے ہبر ءَ منی گوش داری، گوشتیں تو گوشگائے کہ طبل جنگایاں و گانا جنگایاں۔ جی ہو، طبل ہما ہیں کہ ین نیمگے بند نی و ین نیمگے پچیں، مئے کرا ادا بحرین ءَ ما تارا گوشنتے۔ خوشیانی روچ ءَ، عیدانی روچ ءَ جنینانی واسطہ جائزیں کہ وت مہ وت اگاں بننداں، چشیں طبل بجناں و گانا بجناں۔ گانا چی یے؟ گانا ءِ توکا بدیں و سلیں الفاظ مہ بی، ہنچیں شریں الفاظ، خوشی ءِ اظہار کنگ، اے جائزیں دین اسلام ءَ۔ جنین آدم طبل بجناں، بلے ہور مہ باں جنین مردین نامحرماں گوں ہور و گانا جنگ اناں، اے جائز نہیں۔ اگاں جنین وت مہ وت ءَ، اگاں کسانکیں چکاں، آیانی واسطہ اے چیز جائزیں و حرام نہیں۔ او لہتے غلطی عید ءِ روچ ءَ بیتیں، من لوٹاں ہمے غلطیاں مردم بہ پہریزی وتا۔ اولی چیز ہمشیں قبرستان ءَ روگ۔ بازیں مردم عید ءِ نماز ءَ ہلاس کن، رو قبرستان ءَ، وتی ہرچی کہ مردمے بیتا، وفات بیتا، آیانی واسطہ پاتیہ ءِ وانگ یا کہ زیارت کنگ۔ اے خلاف نبی صلی اللہ علیہ وسلم سنت خلاف ایں۔ رسول اللہ علیہ الصلوۃ والسلام عیدگاہ ءَ وہدے شتا، قبرستان آئی راہ سرا بیتا، آئی جنین وفات بیتگاں، آئی چک وفات بیتگاں، آئی عزیز وفات بیتگاں، کسی کرا نہ شتا عید روچ ءَ زیارت نہ کتا کسی قبر۔ چیا عید یک خوشی روچیں۔ عید ٹپانی تازہ کنگ ءِ یا کہ گمانی نوک کنگ ءِ روچ نہیں۔ عید ءَ مردم خوشی اظہار ءَ بکنتیں۔ و ہمے ڈول ءَ بازیں جنین آدم سمبہنتیں، میک اپاں، مردینانی دیما درکاینتیں، نامحرمانی دیما درکایاں، اے جائز نہیں۔ یا کہ سینٹ جننتیں درکایاں، بازار ءَ رواں، ترگ ءَ رواں، اے جائز نہیں۔ اللہ سبحانہ و تعالی پرمائنی، ولا یبدین زینتہن۔ اللہ پرمائنیت، گوشتے وتی زیب و زینتاں جنین ظاہر مکن، بزاں غیر محرمانی دیما۔ و ہمے ڈول ءَ دست ملائینگ۔ باز مردم منی ناکوزتکیں یا کہ منی تریزتکیں دست ملائیننتیں وتی نامحرماں گوں، اے بھی جائز نہیں۔ عید خوشی روچیں ہو، بلے عید روچا ما گناہاں توکا مبتلا مہ بیں۔ ہما چیز کہ مئے واسطہ جائز ہمے دین اسلام کتگاں، ہما چیزاں ما بکنیں۔ و آخری ءَ من دعا کناں کہ اللہ منی و شمئے و درستیں مسلمانانی قسمت ءَ مدام ہمے وشیں روچاں بکن، عیدانی روچا بکن، مدام گل و شادان باتے، سکتی و سوری مگنداتے، ہرچی کہ تکلیفیں، ہرچی کہ بیماریں، ہرچی کہ غریبیں، اللہ سبحانہ و تعالی درستانی تکلیفیاں دیر بکنتے۔ و اللہ سبحانہ و تعالی مارا توفیق بداں ہمے دین اسلام احکامانی سر عمل کنگے و مئے موتا اللہ سبحانہ و تعالی بی دین اسلام سرا بکنتے۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔